مساء الخير، محمد أمين صاحب اللقطة الشهيرة في مباراة فرنسا وتونس في نزول الملعب. محمد، تحياتي لك، احكي لنا عن القصة كاملة يا محمد. القصة هي أنا حضرت، أنا حبيت نوري العالم علم فلسطين وعلم أو مريول تونس، والحمد لله يعني تعديت بخير. عندي كان قبل ما نعمل الحركة في الملعب حضرتها من تونس، حضرتها الحاجة هذه عندي شهر نحضر فيها، وطلعت وتقابلت أنا عندي وصاحبي فلسطيني، حكينا في الحركة باش نزيدوا علم فلسطين، باش نطلعوا علم فلسطين والعالم يشوف، والحمد لله اغتنمت الفرصة ونقزت وهبطت في الملعب من غير ما خممت على حد شيء. شدوني sécurité، كانت aggressive شوية في الملعب، اما الحمد لله الداخل كانوا عاملوني بالقدا، معناها عاملوني بالقدا، ونشكرهم ونشكر كل تونسي وكل فلسطيني بالطبع، واحنا رانا مع بعضنا بلاد واحدة. الجمهور أثناء يعني نزولك للملعب كيف كان رد فعلهم؟ رد فعلهم كانت يعني مش واقعية، يعني كي سمعت الجمهور الكل يعيط فلسطين فلسطين فلسطين، يعني هذيك هي اللي خرجت الضحكة اللي فيا وانا نازل. هذيك علاش العباد تقول يضحك يضحك، نضحك خاطر سمعت ردة الفعل والإحساس هذيك خلاني كان نضحك يعني. جميل، يعطيك ألف عافية أمين، شكرا جزيلا. بدنا.